السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا۔ جتھاں پھرو تے خیر، وسدے رہو تے ہسدے رہو۔ تے جلدی جلدی چینل کوں کرو سبسکرائب، لائک، شیئر۔ ایہہ سبسکرائب کر گھنو، سبسکرائب توں بعد فیس بک پیج نوں فالو شالو کر کے ٹریکٹر تکو۔ تے ایہہ دیکھو ٹریکٹر تہاڈے سامنے، 1979 ماڈل، ٹوٹل تلے جینوئن ٹریکٹر، ٹائر وی اچھے، باقی تلے جینوئن شو دی ٹچنگ ہے۔ باقی رم سوہنے خوبصورت، پچھے ہک شک لگی ہوئی ہے۔ ٹریکٹر بڑا صاف تے اچھی کنڈیشن دے وچ ہے۔ مکینیکل جیویں ہے، پورے سولہ آنے پاس کرائے۔ حصے دا، انجن دا، گیئراں دا، بالکل سولہ آنے پاس کرائے۔ ٹریکٹر چل چلا تے بڑا مزیدار ٹریکٹر ہے۔ ٹریکٹر بالکل صاف ٹریکٹر ہے۔ ایہہ ٹریکٹر تسلی نال دیکھو، جس بھائی نوں پاس آوے رابطہ کرو۔ پچھلے ٹائر وی چنگے ہن، رم وی چنگے ہن۔ ٹائر تقریباً 13-14 آنے ٹائر کیتی کھلے۔ باقی تلے دا رنگ وی ٹھیک ہے۔ اچھی کنڈیشن دے وچ، شو دے وچ ٹچنگ ہے۔ باقی نمبر اس پنجاب دا، جینوئن کاپی، جینوئن کاپی پنجاب دے نمبر۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے، جس بھائی نوں پاس آوے رابطہ کرے، آ ونجے تے گھن ونجے۔ ٹریکٹر بڑا ستھرا ہے۔ ایہہ ٹریکٹر دی مکمل لک، تصویراں، سب کجھ، اگلے پچھلے ٹائر، مکمل لک نظر آندی پئی ہے۔ ایہہ ٹریکٹر دی ڈیمانڈ تہاکوں دس ڈینا، تہاکوں چنگا لگے تساں آ سکدے وے۔ ٹریکٹر دی لوکیشن وی دس ڈینا۔ باقی ٹریکٹر تسلی نال چیک کریسو، تسلی نال چیک کرو۔ تے ٹریکٹر فار سیل ہے، جس بھائی نوں پاس آوے رابطہ کرے تے آ ونجے۔ ایہہ ٹریکٹر سیلف سٹارٹ، وڈی بیٹری نظر تہاکوں آندی پئی ہے، ایہہ تہاکوں نال مل ویسی۔ ٹریکٹر دی ڈیمانڈ جیہڑی مالک کریندا، اوہ وی تہاکوں دس دیواں کہ اس ٹریکٹر دی ڈیمانڈ مالک کریندا پئے تقریباً 15 لکھ روپیہ۔ موقع تے پیار محبت ہو ویسی، کرایہ خرچہ چھٹ ویسی، وادھا گھاٹا تھی ویسی۔ باقی لوکیشن ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، اس دے ارد گرد وچ نزدیک نزدیک کھلا ہے۔ تے باقی نمبر تہاکوں ڈیندا پیاں دو، دوہاں نمبر تے واٹس ایپ بڑو ہے، واٹس ایپ تے رابطہ کریسو تے آ ویسو تے گھن ویسو۔ باقی ٹریکٹر تساں مکمل ڈیکھ گھدا ہے، جینوئن کاپی پنجاب دے نمبر، ٹریکٹر مکینیکل پورا، انجن گیئر اس دا پورا، سیلف سٹارٹ۔ باقی انہاں نمبراں تے رابطہ کریسو، آ ویسو۔ اللہ حافظ، خوش رہو دوستو۔